تعالیٰ کرن اس سارنی مسلمانن ہند یتجائی جمع سبدن قبول اور مسلمانن ہند نماز پرن کرن قبول اور امپتیسن بے شمار درود بے شمار سلام برزات اقدسی حضرت خیر اللہ نام صلى الله عليه وآله وسلم هند ذات بابرکت اسفت يم الله تعالى هل سارے انسانیت کے رابری ترہنمائی خطر چھ مبوز فرمائمیت الله تعالى بوزن يد جماعت ساندین سر سے امت استوفیق أمس عظمت ولس پیغمبر صلى الله عليه وسلم سن اطاعت اتباع کرنو حمد و صنات درود و سلام پت عزیز دوستو اور بزرگو یوساسی ذمہ دارن ان طرف موضوع کی اعتبار ذمہ داری آئی سوپن سا ذمہ داری چھ یہی صدقات خیرات زکاة چھ اہمیت کرتو بیان تاکہ مسلمان تگسی ہن تیار امی خطر اس کرها وقت بیت المال قائم یاد بیت المال سندر اس عشر و زکاة خیرات جمع کرهاو اور امپد کرهاو استقاما حق کهو تم لوکن خدمت کرنی کوشش یہ ملوخ پسماند آسن اور یہ ملوخ امی کی ضرورت مند آسن تفصیل سانین عرض کرنے کے وقت چھ مختصر اختصار سانی کرب کے گزر شاہت عرض زکاة چ اہمیت امی چ افادیت یش قرآن مجید سندر بیان کرمت اللہ تعالی ہن اور احادیثن اندر شائمی چھ وضاحت کرمز جناب نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم صحیح بخاری کتاب الایمان چھ مشہور معروف حدیث مبارک غالباً ایسو تو مسلمانن سائر نیی زبان زد یا تو ایسی علماء کرام منشی بوزمت اسلام جیس عمارت چی اسلام جیس بلڈنگ چی یہ چھ پانچن ستونن پیٹھ کھڑا یعنی اسلام چی عمارتی چھ پانچ تھامب یمن پانچن تھمبن پیڑی اسلام چی بیلڈنگ تی امارت چی کھڑا بلا تشبیح ات پیڑ توہن جس مجید پاکا شا تھمب چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو بنی الاسلام علی خمسن اے میانیو صحابو اسلام چھ بیلڈنگ اسلام چھ امارت چھو پانچن ستونن پیڑ دیڑیت شہادتن ان لا الہ الا اللہ وان محمدن عبده ورسوله امیکو گورنک تھامب امیکو گورنک پیلر کہ مسلمانت گا چھ صحیح عقید آسن امیز گا چھے عقید توحید راسے کاسن یہ گا چھے دل تیوانن یہ گا چھے زبان تیوانن لا الہ الا اللہ
کہن چن معبود برہ کائنات سندر صرف چھو اکو یم سنزش عبادت پیجی کارن سچو حضرت اللہ وَأَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ اور ات سوئی سوئی پیجی اکس انسانس یم چیز گوہی دین محمد صلی اللہ علیہ وسلم چھو بندے خدا عبدہ و رسول یہ چھو اللہ تعالیٰ سن خاص بند تو تم سن خاص رسول یعنی گورن اقتام اسلام کس عمارت سگو عقید توحید گسے کس انسان صحیح آسن نمبر ز دویم تھاب دویم پلر امی اسلام چھ عمارت فرموخ و اقام الصلاہ سگئی نماز قائم کرن ترم فرموخ و اطاع الزکا پنس حلحال مال زکات دن وحجل بیت یمس اللہ تعالی زادرہ فراہم کری زندگی اندر گسی اکہ مرتبہ حج بیت اللہ کسائی سور اور پونچم تخری فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو وصوم رمضان پونچم پلر پونچم تھم تم گئے ماہ رمضان چھ اور ثابت سبدو کہ اسلام چھ عمارت اسلام چھ بلڈنگ یہ چھ پونچن پلرن پیٹھ قائم یہ چھ پونچن پلرن پیٹھ دڑت اللہ تعالیٰ بچائن اگر ہمو پونچو پلرو اندر کنسی پلرس کنی تھمبس کمزوری آئی اسلام کس عمارتش کمزوری ہمو پونچو تھمبو اندر چھو اخ تھمب اخ پلر یمک تذکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرن سگو مسلمان گسی زکا دنک پابند روز یت پر امس کلمہ چھ لازم یت پر امس نماز چھ لازم یت پر امس ماہ رمضان چھ روز چھ لازم یت پر اندی خاطر حج بیت اللہ چھ لازم تت پر چھ امس پنس مالس دیون زکات دوستو زکات چ اہمیت چھ کیا سورہ اعراف کس اخت 65 مس آیت سندر تو چھ اللہ تعالی امک تذکر کرن فرمو زکات چھ تس عجیب و غریب عمل یمی عمل سیت اخ انسان اللہ تعالیٰ سے رحمت چو حقن حاصل کریت اللہ تعالیٰ سے رحمت چو حقن اس احاطہ ہی کریت پیغمبر جلیل القدر پیغمبر مونگ اللہ تعالیٰ سے رحمت حضرت آدم علیہ الصلوۃ والسلام یلی نسیان سبدو یلی یم زبر جنت سندر اللہ تعالیٰ انترہوئی سورہ بقرہ چھو گوا فرمو سے آدم و حوا لا تقربو ہذہ الشجرہ فتکونا من الظالمین یا جنتس من چھو چھے پھیرنک تھورنک کل اجازت مار یوشی تھمبا ہن چھے آت تھمبس نزدی گیزن آت کلس نزدی گیزن کی اگر آت کلس نزدی گوک تلیک ظالمان اندر شمار کرن نعوذ باللہ بہرحال آدم علیہ السلام چھو جنت سندر فطری طور گو یہ کلس نزدیک تو اش پتا جنت مزاو نیبر کارن کس حضرت آدم علیہ السلام پچھو آدم علیہ السلام اللہ تعالیٰ سے رحمی مانگن دمجھو ربنا اے سانی پروردگار ظلمنا الفسنا اشاد کور پین پانس پانے ظلم تو ونیا اکن مگچو مار اش کور پین پانس پر پانے ظلم و ان لم تغفر لنا ون چھ چانی دربار دعا کرن ون کرتس مغفرت ون کرتس و ترحمنا بے کرتا اش پیٹ رحم اللہ اکبر تو وچھو اللہ تعالی سے رحمت چھ کیا رحمت درخواست چھو حضرت آدم علیہ السلام کرن اللہ تعالیٰ ہس تم چھو اس پر کرتے رحم
وَنِ يَلِ اللَّهُ تَعْلَى وَنِ دَبِ زَقَاچَوْ تِسْ عَجِبُ غَرِيبُ عَمَلْ يُسْ إِنسَان پَنِّسْ مَالَسْ زَقَا دِي تَمِسْ پَتْكَرِ مِيَنِ رَحْمَتْ گِيَنَا ام کوت اهمیت کیا گئی سن زَقَاتَس مسلمانو قرآن مجید کے سورة اعراف سندر چو اللہ تعالیٰ کرن بیان فرمون ورحمتی وسیعت كل شيء فرموخ الله تعالى رحمت چه پرد کوئی چیز از پر کرد گیارا خاص کر کہیں دی خطر چه الله تعالى رحمت رب فرماوال پانے فسا اکتبوها للذین یتقون تمن لوکن ہند خاطر چھ میانہ رحمت تمن پیٹھ چھس بہ پنہ رحمت کرن گیراو یم لوک دنیا سندر چھ کرن تقوا اختیار یعنی یم لوک پنن پال گناہو نچ تھون باز یم لوک پنن پال اللہ تعالی سند خوف سندر چھ دیوان کرد پیش اخشى يما لوكان ان كتر الله تعالى رحمت بے فرمو الله تعالى ويؤتون الزكاه بے مسلمان پنس مال شدمن زکات تیند خطر تج الله تعالى رحمت جاری و ساری اچ زکات اچ اهمیت اچ زکات اچ افادیت بلکہ فرموک بے جائی فرموک مسلم معاشر ساندر یم عادات ایکس مسلمان اس پیزن عام قرن تیمو عاداتو اندر چو یت آخ روت عادت کہ مسلمان ان پیزی پانیس مال از دل بوجتو قرآن مجید سورة توبہ غالباً آیت نمبر اکستت اللہ تعالی فرمامل والمؤمنون والمؤمنات مانا گو مؤمن مرد مؤمن مستورات بعضهم اولیاء بعض فرمو يم چپان وان دوست يم چپان وان مابل اور يم چپان وان مددگار مؤمن گس مؤمن اس مدد کارون مؤمن گس مؤمن اس سادن مؤمن گس مؤمن سن دوست بن کوشش اس ارشاد کرن حضرت اللہ رب فرمان یمن کیا چھو بی بیاک چیز یامرون بالمعروف و ینہون عن المنکر یہ مؤمن چھ دنیا سندر لوکل خرس کن دیول دعوت اور بر یونی چغرتن باز بدی یونی چغرتن باز گناہونی چغتاون دور اللہ اکبر بے کیا وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَيُوتُونَ الزَّكَاةَ یم چھ دنیا سندر نماز کرن بے قائم بے چھیم روزن پنس مال دیوان زکات بے چھیم دیوان پنس مال اچ زکات اچ اہمیت اچ زکات اچ افادیت یہ چھ بیان کرن حضرت اللہ بلکہ فرموک زکات دیوان والن متعلق فرموک یمے چھ ہدایت اس پر گامزن پنس مال زکات دین ویل چھ ہدایت اس پر کار فرما مسلمانو سورہ توبہ کس اردے مسایت سندر چامت رب فرماون انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الاخر فرمو یم اللہ اللہ تعالی سن مساجد بناون اللہ تعالی سن گھر بناون بے کیا یم بناون تم یم لوخ اللہ تعالی اس پر ایمان اصل بے ایمان اخرت کی دوہ اس پر ایمان تم کرے مسجدن تعمیر فرغوا قام الصلاۃ نماز کرن قائم و ات الزکات بے یم لوخ پنس مال اساسن دیون
فرمو ولم يخش إلا الله فرماني ما سن بي الله تعالى بغير كوشي قوتل يندل دلن اندر آشن كوشي اند خوف يمن آشي بسيط سني بيمي حضرتي الله رب فرمان يمن مطلق فرمان فعسى أولئك أن يكونوا من المهتدين أيمن محبوب عليه الصلاة والسلام يميلوك جهداية يابتلوك قواتايت كريما صندر تجو يجي سب سبد المسلمانو يسين سال پلنز مالز دي زكاة سوچو هداية تزبركار فرما رب العالمين دين اس عمل کرنو توفیر سو کسن انسان يسن آز فکرن پریشنن اندر مبتلا اخ سحلاب چو آسن دور گسن بے سحلابن چو آسن کال ساری امت چھنا پریشانی مز آز سانی کشیر چھ آز پریشانی مز اللہ تعالیٰ کرن ایم پریشانی نش آز مگر مسلمانو تہ وچھو زکات چہ اہمیت اللہ تعالیٰ چھ قرآن مجید سندر کرن ارشاد فرمون ان الذین آمنوا وعملوا الصالحات بے شک یہ ملک ایمان والا سن اور ایمان ان پتا سن ایم کرن اعمال صالحا ایم آسن رچ عمل و اقام الصلاة ایم آسن بے نماز قائم کرن و آت الزکات بے آسن پن مال دیون زکات رب ذوالجلال فرماون لهم اجرهم عند ربهم فرموغ يملوك انچو بيترين اجر پنس پروردگار سنش ولا خوف عليهم ولا هم يحزنون الله تعالى فرماون نچو يملوك القا خوف نگسن يملوك زا غمگين بے غم بے خوف روزن تے ملوخ یم پنس مالس آسن دیون کیا زکات آز ما شیش پریشینن اندر مبتلا آز ما شیش مصیبن اندر ہن آمد یتی چھ وجہ اشات اہم فریض اس انکار کرل یت متعلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یہاں چو اسلام کیو بیسک فنڈمنٹلو بیسک بنیادی پوچھو پلرو مزاق اہم پلا راک اگر ای زکاة آساو دیون سن اس معاشرہ سندر آسے ہیں نا یہ مسائب سن اس معاشرہ سندر آسے ہیں نا کوری خودکشی کارن سن اس معاشرہ سندر آسے ہیں گریبن زند روزن ببال بانن کاش اس پنس مال ساساو زکاة دیون بیت المال آسیا قائم کرمت ٹرسٹ آسیا بنومت یمی زیری اس پنی سوسائٹی اندر کم تر انسانن ہنا معاونت مدد آساو حقن من عزیز دوستر بزرگو اس پہ جی لمحی فکریا کرن مسلمانن کیا چیز یم دوری اور مسلمان کیا چکارن مشہور صحابی شمی یاد پیون یمی سناوس حضرت ابو ایوب انساری رضی اللہ تعالی یمسن مقدر اللہ تعالی ہن چمکو ہو حجرت کس موقع سپیٹ یلی پنی اوٹنی پیلو سوار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ کی لخص انتظار سونی نہ سونی انتشریح محمد نبی رحمتن فرموز بکر تیتھی قیام یتن مینی اوٹنی رکی یہ اوٹنی رکی حضرت ابو ایوب سندس گارس نش پت چھو تہ پتہ کمہ اعتبار خدمت کمہ اعتبار بارچ مہمان نوازی کر ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ حضرت رسول اکرم اس بقرہ بازات مگر گھر چھ تیزی سان چالن یو ہے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ چکر روایت فرمون شخص آخاو در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ
بخاری مسلمش مشہور روایت متفقن علی روایت فرمان امی شخصن کور عرض عظمت ویلس پیغمبر سندس خدمت اسندر فرمان سے میان محبوب علیہ الصلات والسلام میولت تسکا عملہ یس عمل بکرہا اور تیمی عمل سویت واتہا بجنت اس یمن اس فکر اج گو جنت کرن عطا حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ فرمان دبن یتھی ایم شخصن یہ عرض کور کنگس خدمت اس زور ونیو رسول اکرم صلی اللہ علیہ وسلم سن خدمت اسندر میمن تاز تس کا عملہ یس عمل بہ لگاتار کرہا اور بواتا امی عمل ہند بدولت جنت اسندر وشو کیا شو جواب دیون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان جو تعبد اللہ ولا تشرکو به شیئا ایمان دربار سوال کرن والے ہر گاس یتن جو سگو سگ جنت سندر دخل گاسل تل بول نول پیغام عبادت کرز دنیا سندر صرف پنس پروردگار سندیو یعنی معبود مینجن صرف حضرت پنن دک نمرز صرف اللہ تعالی سیوت برونٹ کن ولا تشرکو به شیئا ایمان دربار سوال کرن والے یتن کلت قسمک شریک ٹھہرا وقت با حضرت اللہ ہر معاملہ سندر مول زلت زول زل لا شریک پنن پروردگار یہ چی نسک دیول محمد رسول اللہ زندگی مز اچنے مسائل مصیبت یم پشریز رب العالمین سوش یمن آند بور دیون بول اتنا شریک ٹھہراوت اتنا شرکوت کارخ اللہ تعالی ست یمی ترجمانی کر شیخ نور الدین نورانی رحمت اللہ دبن سوئی ہو اوستائی سوئی ہو آسی سوئی سوئی کر دی حاضو سوئی ہا ساری اندیش کاسی حاضو پایس پیتو شاید کریم ترجم کشیر پیٹ کرنا حضرت شیخ نور الدین رحمت اللہ اللہ اکبر شیخ نور الدین ولی اسوس پیر کس تزور ونیو کنشی شن پاتا حضرت امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ کہ جی مرید تیو سرود پیر تیو سرود پیر نسرود صحبت دیز مدکمیس حضرت شیخ نور الدین حضرت پیرن چا اوراد فتیحہ دیتمت اوراد فتیحہ سندر چوئی اقید حشن امد شای امدان پن المریض تیمو چا تندر بار بار بیان کرمت حسبن اللہ اند المیدان پارن چوا پارن چوا حسبن اللہ اند السرات حضبن اللہ اند الجلہ دبل میں چھو میدان از بیٹ کفی پروردگار میں چھو پل سرات از بیٹ کفی حضرت اللہ یعنی چھت میں دیتن چین ون معبود منزون حضرت اللہ لا شریک منزون حضرت ابو ایوب انصاری تکرن بیان دوپنے میں سوال پرچن بولشو نبی تاجدار صلی اللہ علیہ وسلم فرماون تعبد اللہ ولا تشرکو به شیئا ایمان دربار سوال کرن والے سزان المعبود پروردگار تمیز چھوڑے زن کنت کسمک شریف تمیز چھوڑے زن کنت کسمک بیکیا دویم نصیت یہ کچھ اس کارن محمد وَتُقِيمُ الصَّلَاةَ الْمَقْتُوبَةَ
ایمان دربار سوال کرن والے حرگات یتن چوک مرن پت گو سوز گتن داخل جنت دل کردی پر نمازن پابندی ہوندے تمام یعنی پر نماز جے وقت در پابندی سان کرن ادا وطو تل زکات پن سمال سج روزن جبن زکات و تسلور رحیما بیجی سلا رحمی کرن بیجی سلا میانو عزیزو میانو بزرگو ات بخاری مسلم کس حدیث مبارک سندر چو اللہ تعالیٰ سنیے مارو پیغمبر فرماون دبن تو ایسو پنس مال از دبن زکات یلس پنس مال از دگ زکات مرن پت کری جنت سندر داخل حضرت اللہ جل شانہو جل اج گیس فکر تارین این زکات اچ اہمیت ٹائم ووت میں باسن زترہ منٹ تو بہرحال وقت واریہ ون تو واریہ تو مگر وقت سے بالکل یہ حض پابند بنم تہد زیادہ وقت کی تو اخرس پہ کر گزارش یم چیز گی ملاقات اس تہ ست آج تو اگر اللہ تعالیٰ سن فضل آسی بی کن سات یمو تہ ست ملاقات کرنے خاطر مغرب ٹائمس اگر تمہ سات وقت واریہ ثیر تہ گھہ تو بہرحال تم سات گنجائش آسان آج مختلف یہ افراد آسان مسجد من دکاندار آسان کاربار آسان وقت مقرر تو بہم یہ رخصت البتہ اخ ضروری کہ اس انتظامیہ اس ونمت یہ مسلمان نماز پہ یہ مسلمان ماہ رمضان چو روز تھائی باقی چیز کر تک اسلام چی عمارت اہم تو لازم پلر سہ گو پنس مالس دون زکاہ دون زکاة دمو اس پنس مالس بیت المال کرو اس قیم انشاء اللہ یت بستی اندر اخ ٹرسٹ اخ بنو یت بستی اندر تاکہ غریبن غرباتن آسہو یم بستی ہند معزز لوگ مدد تو معاونت ہیکن کرت بہرحال ات پہ اگر اس کت کرو گھنٹہ وادن ہن ضرورت اللہ تعالیٰ ہس منگو اللہ تعالیٰ دین حق ون توفیق اللہ تعالیٰ دین حقس پہ عمل کرن توفیق تو قرآن مجید اندر بے شمار آیات بے شمار احادیث آمت یمن من زکات ترغیب دن آمت یمن من زکات تذکر کر آمت صدق و خیرات کرنے خاطر ون آمت بہرحال یمن چیزن ہند تجہ خیال تون اس مسلمان یل سانی عمارت پلر کمزور آسی سانی عمارت گسی پانے کمزور اللہ تعالیٰ دین رت ون توفیق اللہ تعالیٰ دین اس رتس پہ عمل کرن توفیق و آخر دوانا ان الحمد للہ رب العالمین درود شریف بان زر پرب بی کرو دعا ام پت پرو نماز دی انشاء اللہ صلی اللہ علیک یا رسول و سلام پائے بوس کرے تمنا جو براند کنی تل مارے تمنا جو اللہ یا رسول اللہ وسلم جان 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 آل ام جو یت سونو گرائی تم اللہ جوم اللہ وسلم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى اله وصحبه اجمعين مولاي كريم سون يوتن كر قبول ربا سون حاضر سبدن كر قبول سون جماع سن كر قبول پردگار سين گناہ کر معاف خدایا سين خطا کر معاف
سانی لگزش کر معاف سانی پریشانی کر دور سانی مشکلات کر دور سانی مصائب کر دور خدایا غمو تہمو نش نجات گیلاتو نی دی نجات ورداتو نی دی نجات بے کارن عزت و کار بے روزگارن عزت و روزگار بے اولادن سوز اولاد کوری مالن پرد پوشی گبر مالن کر یہری عیال بارن وسط دس بے ہدایتن کر ہدایت جاہلن کر ہدایت ناہنجارن کر ہدایت ربا دکاندارن کر یہری تجارت پیشن کر یہری ملزم پیشن یہری نانگارن کر یہری متوکلن کر یہری یوتین والن کر یہری منگ ونست کر یہری آمین کرن والن کر یہری واری ہاو چو آزتے نظر نیاز مجید پاک سوزمت پردگار یہوں دیون کر قبول